مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ رب رحم ڪري بيبل جي ٻچڙي ڏي جوان پٽ اٿس. ڀلي کڻي بيبل سان هزارين ڏک آهن دل ۾ اهي پنهنجي جاء تي. رب ٻچڙي کي حياتي بشڪي ڏيس نه ته اها موئي بيبل ٻچڙي جو صدمو ڪاٿي ٿي برداشت ڪري سگهي، جيئري ئي مري ويندي. مودي، اهو ته مون کي ٻڌاء، انهي رانجهڻ جي طبيعت ۾ اڃا سڌارو آيو آ يا نه؟ نه ادا، ڪٿي، جهڙو هيو تهڙو آهي. امان، توکي هاڻي اها راند سونهين ٿي، هان؟ ڇڏ هاڻي انهي جي پچر، اٿي وڃ، وڃ بيبل جي وڃي گهر ان جو هٿ ونڊاء. انهن جي گهر ۾ جيڪو ڪم ڪار هجي نه بيبل کان پڇجانء، وڃي ڪري ڏجانء ان کي. هينئر ته بيبل چري پري ڪانه ٿي سگهي، هوء گهر جو ڀلا ڪم ڪار ڪيئن ڪندي؟ امان، ڪم لاء راڻي جو آهي اتي. ها ها راڻي به آهي، پر جيڪڏهن اسان وڃي ڪم ۾ هٿ ونڊائينديونسين ته سمجهنديون ته پاڻ ڏک سک ۾ ڪم آيون. پر جيڪڏهن اسان گهر جهلي ويهي رهنديونسين نه ته بيبل اهو ئي سمجهندي ته ڍڪڻي کي اڃا دل ۾ ڪينو هيو تڏهن نه آئي. جيڪڏهن اسان کي دل ۾ ڪينو ناهي ته پوء ڇو نه وڃون؟ مالڪ جنهن جا عيب ڍڪي ته ڍڪڻي ڇو نه ڍڪي؟ تون وڃ مهل سان مان وڃ. جي امان مان وڃان ٿي. ادا! تون به هاڻي گهٽ جي پچر ڇڏ، وڃ اوطاق تي ڀائرن جو ڀاء ٿي، وڃ ڪو ڪم ڪار ۽ ڏک سک ۾ وڃي شامل ٿي. ائين واڏڻو نه ويهي کٽ جون ڇن. ٺيڪ آ منهنجي وڏور ڀيڻ، مان وڃان ٿو. هي واڏڻو کٽ جو ڪونه ٿو ڇنان. کٽون ٿو ڇڏين. الله جي حياتي آهي پراڻي پر وزن وڏو اٿس. ها. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.